السلام عليكم. حبيت نرجع للشي اللي راهو صار درك في وسط النظام. هو ما فيها شك باللي راهم يوجدوا في حاجة، يوجدوا في حاجة في حتى شك، يعني فريمون باينة. هاد الأمور اللي راهم يديروا فيها لي reconfiguration à l'intérieur du système, du régime, dénote de préparatifs très intenses pour lancer une dynamique. الله أعلم باينة واش هي لا ديناميك، دوك نرجع لها. ولكن لازم باش نفهمو مليح الشي اللي راه صاير درك لازم نرجعو بعض الأشهر لورا شوية. في الوقت وين نحاوب الخادم، نحاوب يحيى، نحاوب بوجرة سلطاني، ils étaient en train de préparer le champ politique, une vraie recomposition du champ politique pour mettre en place une dynamique du 4e mandat. أنا نشوف الوقت هذاك فت في المغاربية و je lui ai dit clairement، قلت لهم ما فيهاش شك qu'ils sont en train de préparer un 4e mandat pour Bouteflika. Ils le disent pas mais c'est très évident. ça صار لهم مشكل. المشكل هو لاكسيدون فاسكولار هذا، لافي سي هذا تاع بوتفليقة، خلط لهم البرنامج. علاه؟ باسكو هما في الوقت هذاك كان ديجا سعيد بوتفليقة il avait le pied à l'étrier، كان ديجا هو il avait remplacé son frère au pied levé. كل ما بوتفليقة عبد العزيز يجبد شوية قد ما هو يقدم شوية، وشي باقي في الخفاء l'ombre de son frère. Mais c'était déjà préparé, il a pris les rênes du pouvoir, c'était lui qui faisait pratiquement tout. وعبد العزيز بوتفليقة جابها تقريبا عامين، il n'allait même pas à la présidence de la République. من دارو ما يخرج. يعني le problème c'est que هما يبونسي lancer un 4e mandat. هاو بوتفليقة فساد وسعيد بوتفليقة la réalité du pouvoir من لورا مع الجماعة اللي معاه، مع الجنرالات اللي معاه، يسيروا الامور على حساب المصالح نتاعهم en fonction de leurs intérêts à moyen et à long terme. لو بروبليم اللي صار لهم، المشكل الكبير اللي صار لهم هو هاد لافيسي. هاد لافيسي خربط لهم البرنامج. علاه؟ خاطر راكشي بور فيغ ان 4e موندا، ميم اذا هذا الرئيس هذا ماريونات، يعني غير في فيترينا برك، ولكن في الكاتريام موندا سافو دير اون كومباني الكتورال، سافو دير يخطب مع الغاشي، يخاطب الشعب، يهضر مع الناس، يروح من ولايه لولايه، يتديبلاس. اور سا، وهذه هي اللي حبيت نجي ليها من الاول، قلت لكم دوك نرجعوا لها. سا سي ايكارتي، سي كومبليتمون اكسكلو. يقدروا يهفوا الناس ساعة ينعتوه 2 دقائق في التلفزيون، ويستقبل فلان يستقبل فلان يستقبل حتى دي بيرسوناليتي اترونجير كي جو لو جو كيما غنوشي، باسكو ils sont dans le besoin باش يعطيهم واش يطلبوا، ils doivent jouer la comédie avec eux. Mais entre ça et faire une campagne électorale ما تنجمش، باسكو كومباني الكتورال ما تنجمش نعطوك خمس لحظات، لازمك تروح سير لو تيران، تمشي تهدر، تقعد دون دي سال بوندي افيك دي كوميتي دو سوتيان، يستقبلوك في الشرق، في الغرب، في الجنوب، في الشمال، اكسيتيرا. اي سا بوتفليقة نو بوغا با لو فيغ. وهذه هي بيت القصيد، وهذه هي اللي تعطينا، يعني تنورنا عن الامور اللي راهي درك صاريه في الخفاء، اللي نعرفوا باللي ils ne sont pas en train de préparer un 4e mandat, parce que c'est impossible. Ils sont en train de voir les voies et moyens entre 2 choses, 2 possibilités, 2 éventualités. Soit ils vont prolonger l'actuel mandat. Mais يصعبش عليهم، c'est pas un problème هما، يعني la légalité, le viol de la constitution, le changement de constitution, la révision de constitution, ils font ce qu'ils veulent. علاه؟ خاطر شي الشعب هذا مديرين له حتى قيمه، حتى وزن في الاذهان نتاعهم. الشعب هذا سي دي زومبر، سي ما با غاشي، سي ظل هكاك. يبرونشيو له تويو تاع باش ياكل ويشرب، ويمبورتيو له حاشاكم الزباله نتاع لاشين، ويجيبوا له لي فواتور اللي هما يبيعوهم له. فاصون شي اللي يعطيوه للشعب، شي اللي راهم يبنجوا فيه الشعب به، وكلهم هما اللي يبيعوه للشعب. ولي بانك ils ont demandé aux banques de donner de l'argent aux gens باش يشريو عليهم الشيء اللي هما يمبورتيوه، هما وصحابهم والشركه تاعهم الكومباني. دونك بور الشعب سي با ان بروبليم. ما تصعبش عليهم،
قادر غدوه يقول لك on a prolongé le mandat mais à l'avenir le mandat c'est de 7 ans. بصح نورمالمون القانون il ne peut pas être rétroactif في امور كيما هكا، ما ينجمش يطبق في الماضي. مي هما ما يصعبش عليهم. الوغ كو نورمالمون القانون سي بور لو موندا بروشان، تقدر تطول تمدد فيه، مش الموندا اكتويل، باسكو الموندا اكتويل il a déjà eu lieu dans le passé. Mais هما ما يصعبش عليهم، c'est pas un problème. Ils s'en foutent du côté juridique, du côté constitutionnel, du côté légal, du côté législatif, tout ça. Donc, à mon avis, soit يمدوا هذا الموندا هذا يرجعوه سبتنا تاع 7 سنين، لو طون يخليوه بالعقل، تسمى في هذاك الوقت il n'y a pas d'élection présidentielle. Et donc, il n'y a pas de campagne électorale. Et donc, هلا بوتفليقة يكملوا يديروه فيترينا ويطلبوا ربي يعيشوا le plus longtemps possible. C'est possible aussi يديروا سعيد بوتفليقة vice-président de la République باش يولي يظهر شوية، يوجد روحه pour entrer de plein pied dans la présidence de la République pour le mandat qui viendra après. Soit ils diront un vice-président de la République qui appartienne au clan. باش كيف soit يوجد سعيد بوتفليقة le prochain mandat, soit quelque chose dans ces eaux-là. وإلا ce qui n'est pas impossible، mais certainement يخموا لها يحوسوا على لي فوازي مويان كيفاه جاتهم شوي كبيرة، جاتهم شوي خشينة وخايفين شوي منها، ولكن ce n'est pas impossible. C'est de lancer directement Saïd Bouteflika pour le prochain mandat présidentiel. C'est fort possible. Donc ينوضوا يضربوا الطبل من كل جهة وطريق، سعيد ووليو شغل زعما فاخو باللي السنين هذه اللي فاتت كل هو اللي كان يسير في البلاد، l'homme modeste, humble, qui reste à l'ombre et qui dirige le pays, qui gère la nation. C'est possible. ومنتظر جدا هو انه لا فلان تاع سعيداني ولا راندي تاع بن صالح ولا ماسبي ولويزا حنون وكومباني هم يستناو غير في السفاره باش يولوا كل يصفقوا يقولوا نعم سي كوم سا، هذا هو الطريق السليم اكسترا اكسترا. Donc voilà, pour revenir à ce que je voulais dire dès le début, c'est que à mon avis, à mon humble avis, هذا الشيء اللي راهو صاير كل c'est pour préparer une prolongation du 4e mandat de Bouteflika, du mandat actuel de Bouteflika, plutôt que de préparer le 4e mandat, plutôt. Ça leur permet de laisser les choses en l'état, de ne pas trop triturer, parce qu'ils خايفين من المشاكل تاع لي برونتون عرب، يقول لك ما تدريش، il faut pas نخربوا بزاف، كون تطرطق وعزري ما يحبسهاش. Donc à mon avis c'est ce qu'ils sont en train de préparer، والله أعلم. En tout cas رانا في المرصاد ونتبعوا في لي زيفينمون وانا عند بعضنا. السلام عليكم.